بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ نے نام سوں۔ گھیو ماشاءاللہ۔ اس کی کس طریقے نال کراں یار، میں کدے گھیو کڈیا کوئی نہیں، پہلی واری کڈنا پیا۔ بچی پالنے۔ اے چیک کری سکنے ناظرین، چٹنی۔ میں عینک لائی گھننا نا۔ اے نا بللا کم کو کری چھوڑنا، اکھیاں وچ بڑی ہوئے۔ کیا حال ہے بیٹا؟ ماشاءاللہ، ماڑی شہزادی۔ بس، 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 فل ہوئی گئی، چٹ گئی۔ اے کنو جی پاپا منصور صاحب، تساں نے حصے نا میں پینا پیا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو تے سارے ول ہوسو۔ جی تے ناظرین، صبح صبح اٹھے ہاں، گڈ مارننگ جناب۔ اج صبح صبح اٹھے ہاں تے تساں کی دسنے ہاں کیا کرن لگے ہاں۔ ناظرین، سامنے سامنے دیکھ سکتے ہو اس وقت، سب سے پہلا کام جڑا کرنے اساں، اج دودھ لانے ہاں۔ دودھ لانے آں، تساں کی لسی شسی بنانے آں، گھیو کڈنے آں دیسی۔ تے انشاءاللہ او دسنے آں گائیں نی لسی اور گائیں نا گھیو۔ ٹھیک ہوئی گیا، او کڈنے آں، دہی دودھ بنانے آں، سارا کچھ انشاءاللہ۔ تے پھر صبح جڑا تے تقریباً اے تکی سکنے ہو گڈی، تقریباً کافی چکڑے نال بھری ہوئی ہے۔ تے گڈی کھڑنے آں کسے چ، گڈی دھوئی تے آننے آں۔ تے تساں کی دسنے آں، اچھو ساڑے نال۔ جی تو ناظرین تکی سکنے ہو اس لے، اے تکو برف، برف ہی اساں گھنی آئے آں۔ اور اے تکو ساڑا دودھ۔ اے ماشاءاللہ دودھ جڑا تے نظر نہیں اچھنا وچ، کھلو تھوڑا جہا لائٹ مارنے آں، ایک منٹ۔ اے ماشاءاللہ تکی سکنے آں دودھ۔ تے انشاءاللہ دودھ لانے آں۔ تے اج تساں کی دسنے آں۔ ہائے ہائے، پرانی یاد تازہ کرنے آں۔ پرانی یاد کرنے آں تازی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ نے نام سوں۔ اسے ناظرین دودھ لانے پے اساں، جتنے بھی ماڑے بھرا ہے، انہاں سارے انشاءاللہ ایک ایک گلاس لسی نا ضرور لبسی ہے۔ گھیو تو ہوئی سکنا تھوڑا جہا چڑھا، لیکن گھیو تے میں نہ دئی سکنا، میں آپو کھاساں کی ہوسی تھوڑا جہا۔ تے باقی ناظرین، جڑا ہے تے تساں کی لبھی سکنی، لسی لبھی سکنی، ایک ایک گلاس لسی نا ضرور لبسی انشاءاللہ۔ تے مدانی ماڑی چیک کرو یا مدانی جڑی ہے، تے میں تقریباً، یا جی مدانی جڑی ہے تے میں بنوائی آپوں ہی، اتھوں ہی بنائی ہے تقریباً۔ ایک بندے کولوں، ایک تے بازاری مدانی ہونی بنتی بازار والی، واہ بالکل لوکی جی ہونی، یا جڑی تھوڑی پھر بڑی ہے۔ تے ماشاءاللہ پرانی مائیاں بڈھیاں والا جو پرانا جڑا تے یقین منو فیلنگ ہونی، اے دودھ جلے میں لانا تے بڑا ہی سکون اچھنا قسم سے۔ ماشاءاللہ۔ وہ کئی لوگ ہونے سے مٹی نے برتن ہونا سی جسے دودھ لانے ہونے سے۔ مٹی نا ہونا سی ہے۔ لیکن یہ ہے کہ ہن مٹی والا سسٹم کوئی نہیں ہے۔ ہن کوئی بھی گاگر وے، اس وچ بندہ دودھ لائی سکنا۔ تقریباً ماڑا خیال وچ 10 منٹ لگسن اساں برف وچ بائی ہے کہ دودھ بہوں گرم سی ہے ناظرین، اس وجہ سے اساں وچ برف بھی بائی ہے۔ تے اس وجہ سے ماڑے اندازے وچ تقریباً جڑا تے ٹائم لگی گیا سی اس کی۔ ایک آواز وہ کرنی یا مدانی جڑی ہے تے تھلو گاگر ہی پھرنی پی ماشاءاللہ، اسی پکڑنے اس طرح پیراں وچ۔ پتہ نہیں گھیو کس ٹائم آسی ہے، لیکن یہ میں چیک کیتا کہ 10 منٹاں بعد گھیو آ جانا، برف بائی تے لاؤ دودھ کا۔ تقریباً ہالے 2-3 منٹ ہوئے نے شروع کیتا، تو بس انشاءاللہ ہن۔ قسم ہے۔ اے سب سے پہلا گلاس ناظرین ماڑے بھرا واسطے عمران مغل، تے دوآ گلاس بھائی منصور جٹ واسطے۔ تے اس تو بعد سارے جتنے بھی بھرا ہے ماڑے یوٹیوبر، سارے ایک ایک گلاس لبسی انشاءاللہ۔ دیکھ سکنے ہو ناظرین سامنے سامنے۔ تے سب سے زیادہ اے جی میں لسی لانا پیا، یو کے آلیں گے چیز جڑا تے تکی تے بڑا ہی فیلنگ ہونی۔ اے یو کے آلیں واسطے سپیشل لسی ہے۔ یو کے آلے بہت مہربانی تے شکریہ تساں نا۔ ایک ایک گلاس لسی نا میں اپنی طرف تساں کی پلاساں یو کے آلے۔ ایک ایک گلاس، ایک ایک گلاس جڑا تے سپیشل یو کے آلیں واسطے لسی نا ٹھڈا ٹھڈا۔ جتنے بھی ماڑے بھین بھرا تکنے پے اس لے۔ گھیو تو ماڑا خیال ہے چ آئی گیا۔ اے چیک کری سکنے ہو۔ ماڑا خیال ہے کہ گھیو جڑا تے آ گیا وچ۔ جی تو ناظرین، دودھ ہوئی گیا ساڑا تیار اس لے۔ ادھر مارو جی کیمرہ۔ کڈنے اساں کڑ جیا۔ یہ کدھر رکھاں اس کی؟ ادھر تھالی رکھنے آں۔ اور دودھ تو ہوئی گیا ساڑا تیار، کڈنے گھیو جڑا کوئی چلو نکلی گیا۔ وہ تھوڑا بہت گھیو ہی کوئی نہیں چڑھیا یار، بہت گھٹ جے چڑھیا۔ پتہ نہیں کیا چکر ہے ناظرین، گرمی ہے تک یہ دیسی گھیو ہی تو کیمرہ مارا جی۔ ہائے ہائے ہائے، ہے تکو ہاں۔ ہائے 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 ہائے۔ اے تکی سکنے ہو ناظرین۔ اے مدانی کڈنے ادھر رکھنے آں۔ اے تکی سکنے ہو ناظرین، گھیو جیڑا اگلا چڑھیا تھوڑا اگلا۔ بسم اللہ الرحمن، نیڑے لاؤ کیمرہ، نیڑے کرو جی ناظرین۔ بسم اللہ، ماشاءاللہ۔ اس کی کس طریقے نال کراں یار، میں کدے گھیو کڈھیا کوئی نہیں، پہلی واری کڈھنا پیا۔ اے نہ ہوئے کہ کوئی بللی یاد ہوئی گچھے۔ لگنا میں کہ کوئی بللی ہوسی ماڑے کول۔ نیڑے آ یارا، نیڑے کیمرہ مار اوئے۔ اس کی بانی ادھر گلاسے چ گھیو کی۔ ہائے ہائے، دیسی گھیو۔ ماشاءاللہ۔ تھوڑا اگلا کڈنے، باقی لسی نے وچ جیڑا تے رہن دینے آں۔ اے چیک کری سکنے ہو۔ اے ماڑے ہتھاں نال ہی زیادہ چمڑی گیا، اس کی میں کس طریقے نال لاں؟ یار، میں کدے گھی کڈھیا کوئی نہیں یارو، یقین منو کہ پہلی واری میں یہ کم کرن لگا۔ لیکن ماڑے کول جیڑا تے غلط ہوئی گیا کم، اے تکی سکنے سارا ماڑے ہتھاں نال لگی گیا، سارا ہتھاں نال لگی گیا۔ تے تھوڑا اگلا جیڑا میں کڈھیا تے خراب ہی کری چھڑیا۔ تے باقی ہن گھرے آلے آپو ہی کڈسن، کیونکہ ماڑے وس نا کم کوئی نہیں، میں کدے کیتا نہیں ہے۔ لیکن میں کہ ایک واری اپنے ویور کی دساں کہ کس طریقے نال کڈھی نا، لیکن میں اس کمے چ ناکام ہوئی گیا، ماڑے کول کم نہیں ہونا۔ تے اجازت چاہنے ہیں، ہتھ ہی نہیں صاف ہونا، ہن ہتھ نال لگی گیا گھیو۔ اور اگر لسی چیک کرانے اپنے ویور کی۔ چیک کری سکنے ناظرین، نالے سارا گھیو جیڑا وچے پیا وا، میں تھوڑا اگلا میں کڈھیا آ، لیکن مکمل ماڑے کولوں کوئی نہیں نکلیا۔ تے باقی جیڑا کڈھیا میں چیک کری سکنے ہو، تھوڑا جا کڈھیا آ۔ تے باقی انشاءاللہ پھر کسی دیہاڑے لسی لاساں تے تساں کی دساں۔ جی ناظرین، تکی سکنے ہو سامنے سامنے بالکل گیاں گڈی دھوئی تائی صاف کری تے سب سے پہلے صبح کہہ کیتا، لسی لائی، لسی لائی تے لسی لائی مڑی گیاں گڈی دھوئی تائی، آپو نہائی تائی فریش ہوئی تے ہن آ گیاں۔ تے سفیر صاحب اور لسی آننے پے ماڑے واسطے۔ ہن صبح میں پیتی نہیں سی، تے میں ہن لسی کنی تے اچھو۔ آنو جی لسی۔ بڑا گلاس میں کی دیا نو، ماشاءاللہ، کھبے ہتھ دتا نا۔ اے، ٹھیک ہو گیا، اوئے کلیا لیا، شاباش۔ جی تو ناظرین، تکی سکنے ہو لسی نا گلاس، ماشاءاللہ، اور بان اوئے آدھا یا فل کر ماڑا گلاس۔ تو کس اجازت دتی آدھا گلاس ماڑے تان؟ بس، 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 فل ہوئی گئی۔ سب سے پہلے اپنے ویور کی جے پینا ہے گلاس لسی نا تے اچھو۔ سب سے پہلے ماڑے پاپے منصور جٹ کی۔ اے کنو جی پاپا منصور صاحب، تساں نے حصے نے میں پینا پیاں۔ تے باقی ناظرین ماڑا بھرا عمران مغل، انہاں نے حصے نے میں پی چھڑنا۔ تے باقی ماڑے جڑے دوست ہے یوٹیوبر، سارے نے حصے نے اج میں پینا۔ تے باقی جڑے ماڑے تکنے والے ویور ہے، یو کے والے اور جتنے بھی ہیں، اج سارے نے حصے نی لسی میں پینا پیاں۔ تے اچھو ساڑے نال۔ ماشاءاللہ، بہت ہی زبردست قسم نی لسی ہے۔ ایک تے برف پئی ہے، صحیح ٹھڈی ہے۔ دوئے نمبر نال وچ میں کہہ بایا شکر، شکر بائی ہے۔ تے شکر نی وجہ سے لسی بہت ٹیسٹی ہے۔ شکر بائی تے تساں کو ضرور لازمی چیک کریا ہے، بہت ہی مزہ دینی شکر بائی تے۔ کیسی ہے فضا؟ بہت اچھی۔ زبردست ہے؟ جی، زبردست۔ ہائے ہائے ہائے، چس آ گئی جی، قسم شکر بائی لسی پیو، بڑا ہی مزہ اچھنا۔ یہ جی میں دو گلاس پی رہے ہیں پہلے، یہ تریا گلاس ہے، سمجھی کنو کہ ادھ کلو نا گلاس ہے، 1.5 کلو لسی میں پی رہے ہیں۔ باقی تکی سکنے ہو موسم، مسے مسے بارش آئی سی، ہن نمبل ہوئی گیا۔ جی تو ناظرین، باقی لسی شسی اج بنائی ہے، تے اج ماڑا دل ہے کہ لسی نی نال جڑا ہے تے چٹنی بناساں، تے لسی ہوسی تے روٹی کھاساں، بڑا ہی سکون ہے سی۔ تے اچھو اج چٹنی بنانے آں نال، او وی تساں کی دسنے آں۔ اور چٹنی تے لسی، دیسی گھیو نال سارا سسٹم ہوسی۔ تے تکی سکنے ہو گڈی ماڑی، کیونکہ ہوا شوا نکلی جانی ٹائراں نے، میں تھلے اٹاں لائی تے بٹے شٹے لائی تے ٹائراں پر جڑا تے بائیاں وی ہے، تقریباً پلے شلے بائے ہوئے، کیونکہ دھوپ نال ختم نہیں ہونے۔ تے تکی سکنے ساڑے مکان، ساڑے گجراں نے مکان ہے، کچے مکان، انہاں اچ جڑا تے تساں کی دساں، بڑی سکون نی زندگی اساں گزارنے۔ لوگ تے کوٹھیاں لیانے، ساڑے کول کوٹھیاں دے سسٹم ہے۔ تے میں آنا کہ اللہ ہر بندے کی کوٹھی بنانے نی ہمت دے، تے اللہ اساں کی وی دے۔ لیکن اے ہے کہ جڑا سکون انہاں جھونپڑیاں چ ہے، یقین منو کہ او دنیا نے کسی جگہ چ نہیں ہے۔ تے اے تکی سکنے ہو دانش صاحب ٹرنے پے، ماشاءاللہ۔ دانش، کیا حال ہے بیٹا؟ تکی سکنے ہو ناظرین، سامنے سامنے ماڑی گاں سوئی ہے تے ماڑی بچھی۔ اے تکو نا ماڑی بچھی، ماشاءاللہ ماڑی شہزادی، اے ماڑی شہزادی بچھی ہے۔ کیا حال ہے؟ باقی ناظرین، دانش صاحب آؤ، اندر جلنے آں، سفیر صاحب اور چٹنی بنانے پے۔ ہاں جی سفیر صاحب، ناظرین کیا حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ کیا کرنے پے ہو؟ اے چٹنی بنانے آں، ہاں۔ لسی بنائی، اس نال روٹی کھاساں۔ چٹنی تے لسی؟ جی، نال مکھن۔ تو ہن میکی آخنا سے کہ آ چٹنی بنا۔ تساں آیا سا پھر آپو بنائی کندی۔ ظاہر ہے جی، آپو بنانا ظاہر ہے۔ بڑے بھرا کولوں نہیں کم کرائی نا، آپو بناؤ۔ تے باقی ناظرین تکی سکنے ہو۔ چٹنی شٹنی چیک کرانے تساں کی، اے تکو چٹنی۔ کھلو لائٹ نہیں۔ اے چیک کری سکنے ہو ناظرین چٹنی۔ تکی سکنے ہو ماشاءاللہ، چٹنی چیک کری سکنے ہو۔ اے کیا کیا بایا وچ اس نے؟ اس نے وچ دھنیا بائی، دھنیا، پودنا، پودنا تے مرچاں۔ مرچاں۔ جی۔ دھنیا تے پودنا تے مرچاں۔ تے اس تو بعد ہور کیا باسیں وچ؟ ہور نمک باساں۔ نمک تو علاوہ ہور کھوڑ باسیں نا؟ کھوڑ بس۔ ہاں، اخروٹ۔ اخروٹ ہی باسیں تے۔ نال او جیہڑے داڑو نہیں ہونے، او ہی باساں۔ داڑو، جنہاں کی سکے ہوئے داڑو نے نا، تکے اس ناظرین تساں داڑو، ایک تے ناردانہ ہونا، ناردانہ ہی بانے آں۔ لیکن جانگلی جیہڑا داڑو ہونا، نار جس کی آخنے جانگلی نار ہونا، او بانے، او کیاں زیادہ تھوڑا کھٹا ہونا، نار جیہڑا تھوڑا تے مٹھا ہونا۔ تو زیادہ مزہ کرنا۔ تے اے تاں کوئی نکے کھیڈنے پے اس لے۔ تے سفیر صاحب پھر چٹنی بناؤ۔ جی۔ تے اج پھر چٹنی نال مک نی روٹی پکسی، کنک نی؟ کنک ہی ہے؟ کنک ہی۔ مک کوئی نہیں، ختم ہوئی گئی؟ ختم ہوئی۔ آندی سی نا میں کشمیر داروں۔ او، ختم ہوئی۔ ختم ہوئی گئی۔ بالکل ناظرین، میں کشمیر وادی نیلم سوں مک ہی نہیں آیا ساں۔ وادی نیلم جیہڑی مک ہی نا، مشہور قسم نی مک ہی ہے۔ وادی نیلم نی مک تساں کسی بندے کولوں پچھی سکنے ہو۔ مشہور اور زبردست قسم نی مک ہی وادی نیلم والی۔ اے اکھیں تے نہیں اڈنی؟ نہیں اڈنی۔ ہیں؟ صحیح احتیاط کرنا چاہیے۔ میں عینک لائی گھننا نا۔ اے نا بلالہ کم کو کری چھوڑنا، اکھیاں وچ بڑی ہوئے۔ اس طرح ہی کٹنی۔ عینک لائی تے کٹنا پیا تاں سنا، عینک لائی تے۔ کوئی پتہ نہیں، کرے مرچی اڈی تے اکھی چ پئی گئی، تے بندہ انا ہوئی جانا پھر۔ گھنٹہ گھنٹہ ہوش ہی نہیں اچھنی۔ اس وجہ سوں احتیاط ضروری ہے، کیا خیال ہے ویرو؟ جی، ٹھیک۔ عینک لائی تے چٹنی کٹنی چاہیے۔ ماڑا مشورہ ہے ساریاں کی، جتنے ماڑے بھرا بھین تکنے پے اس لے۔ تے باقی تساں کی اپنی دیسی زندگی نے بارے، جیہڑی اساں جنگلے چ زندگی گزارنے آں، دیسی ماحول ساڑا اور دیسی سسٹم ساڑا، چھپراں وچ چھپر انہیں آخنے آں۔ جھونپڑی وی آخی سکنے اور جھونپڑی تے خیر ہور ہونی، لیکن چھپر ساڑے، انہیں اساں چھپر آخنے آں۔ تے تقریباً یعنی کہ ساڑے سمجھی کنو کہ یو پرانے دور نا، پرانے وقتاں نی ہر چیز ساڑے کول دستیاب ہے اور پرانے وقتاں نی ہر اساں سسٹم وہ ساڑا چلنا، اس لیے الحمدللہ۔ تے باقی پچھلی ویڈیو میں تساں دسیا سی ایک چرخا جیہڑا ہونا، وہ بھی میں تساں دسیا سی۔ تے باقی انشاءاللہ مزید ہور جتنی دیسی چیزاں ہی، وہ بھی تساں کی دساں اپنے بھراں کی۔ ماڑے چینل اپر تکنے رہے، تے جنہاں چینل سبسکرائب نہیں کیتا، ماڑا چینل سبسکرائب کری کنو۔ تے انشاءاللہ اس سال ہن انشاءاللہ نیکسٹ انشاءاللہ دن سو دن نویں نویں چیزاں تساں کی دساں اور دن سو دن دیسی چیزاں کوشش کری تے تساں کی او چیز دساں دیسی جیہڑی۔ آ جاؤ جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، کشمیر والا، کشمیر والا، کشمیر والا، کشمیر والا، کشمیر والا، آ جاؤ، آ جاؤ۔ ہاں جی، کتھے جاسے؟ اے کتنا کرایہ؟ کتھے جانا کتھے ہے؟ پنڈی؟ پنڈی۔ اے تو کتنا کرایہ، کرایہ کتنا ہے؟ نیڑے آؤ، نیڑے آؤ سفیر صاحب۔ نیڑے آ، کتنا کرایہ؟ اے سبھا دتا کرایہ میں کتنا؟ 50 روپیہ۔ 50 روپیہ۔ تہاڑے کول کتنا آمنا؟ پنڈی۔ پنڈی جانا ہے؟ ہاں۔ پنڈی؟ ہاں۔ یہ مار کے برو۔ پنڈی جانا ہے؟ ہاں۔ پنڈی کیہڑی جگہ خاص ہو؟ روات۔ پنڈی روات؟ ہاں۔ روات کیا کرسن جائی تے؟ پنڈی روات کیا کرسن؟ کیا کرسن؟ کم۔ اتھے کیا کم ہے؟ اتھے۔ ہاں؟ اتھے۔ کم کیا ہے؟ نہ، اتھے پنڈی روات کیا کم ہے؟ کپڑے گھنسیں؟ ہاں۔ شاپنگ کرسیں؟ ہاں۔ تو ٹھیک ہوئی گیا، ٹھیک ہے۔ اٹھو پھر گڈی وچ ہو، گڈی وچ ہو۔ اے تکو آمنہ صاحب ہور کتنے دتے؟ 10 روپیے نیڑے آ۔ آمنہ دتے 10 روپیے، 10 روپیے آمنہ نا کرایہ ہوئی گیا اور 50 روپیے سبھاں نا کرایہ ہوئی گیا۔ ہن تساں گڈی وچ بہی سکنے ہو۔ اے کرایہ ہوئی گیا ماڑے کول۔ تے ہن تساں چلو گڈی وچ، وہ گڈی میں ٹورنا۔ چلو جی، بہی گچھو، ٹائر پر بہی گچھو۔ اچھا جی، گڈی چلانے آں، جلنے آں پھر۔ آ دانش کی بھالنے آں بچھی پر۔ آ بچھی بھالنے آں۔ اوئے، بچھی اڈ گئی ہے دانش۔ ایک منٹ، دانش کی بھالنے آں۔ اے تکو۔ بچھی بہن نہیں دینی، بچھی بہت مستی کرنی۔